آلتیندان چیخاردیریق. مریضلریمیزی اؤزوموز آپاریب یئتیرمیشیک دؤکتوره. هلال احمر بیزه نمنه کؤمکلیک ائدیب؟ گلسین دئسین. بیر دنه چادیردان اؤتورو گونر قالمیشیق بورادا، 3-4 گونده واریق. بیر دنه چادیر تاپمیریق. اوچ دنه، دؤرد دنه اوشاقلا قالمیشیق چادیردا. بورادا آوارا وار. او همسایه‌نین چادیرینا گیرم، بو همسایه‌نین چادیرینا گیرم. باجی، بورادا اؤلولر زادی نئچه نفر اولدو بورانین؟ ایکی نفر. ایکی نفر ننه بالا اؤلدولر. اونو مردم اؤزو چیخارتدی. مریضلری اؤزو آپاردی، یئتیردی بیمارستانلارا. هلال احمر هئچ بیری بیزه هئچ زاد یئتیشدیرمه‌دی. بونلاری، بو وسایل‌لری، باجی، اورمیه‌نین هر یئریندن میللت بو جور الینده ییغیب گتیریب وئریب بیزه. بیز ده کی، گتیرمیشیک بورادا وئرک بیزلره کی. الله هامیمیزدان راضی اولسون. نمنه یئتیشیر، مردم یئتیشیر. دؤولتین یئتیشمه‌سی یوخ. چوخ قشنگ. دؤولت تلویزیوندا یالاندان های سالیب او آبیانی. بیزلره یئتیشمیر. هانسی فیلمبردار گلیب بورادا بیزیم فیلمیمیزی گؤتوروب؟ بابا، منیم یئتیشمیر. 10 میلیونلوق منه خسارت. 10 میلیونلوق هله خسارت. ها، ائله دئمیرم. منیم ایندی نمنه ادعادیما یئتیب بورادا دؤولت؟ یوخ، من بورادا قالمیشام. منیم الان نمنه فلان، هامیسی قالیب آوارین آلتیندا. نمنه یئتیب بورادا؟ بیر دنه مردم گتیریب، بیزه واللهی دؤولتین یئتیشمه‌سی یوخ. تلویزیونلارا یالاندان سالمیرسین. بورا ایشیقلی‌دیر دا. بلی، ایشیقلی کندیدیر. چوخ قشنگ، چوخ قشنگ. الله راضی اولسون، چوخ ممنون. الله سیزی حفظ ائله‌سین.